خان بهادر بابا کان هفتي کن ۾ نڪاح جو ڏينهن گهريو آ ۽ ٻي ڳالهه ته بابا کي مون تنهنجي حوالي سان سڀ ڪجهه ٻڌائي ڇڏيو آ. پوء چاچا جو ريئيڪشن ڇا هو؟ تنهنجي خيال ۾ بابا جو ريئيڪشن ڇا هجڻ کپندو؟ سخت ناراضگي، نوبت هٿ کڻڻ تائين پهتي هوندي. يس، تنهنجي ڪري بابا مون تي زندگي ۾ پهريون دفعو هٿ کنيو آ. ان جو حساب ڪير ڏيندو؟ مان ڏاڍو شرمنده آهيان چانڊوڪي. تو منهنجي ڪري هيترو برداشت ڪيو آ. شرمندگي مسئلي جو حل ناهي زر علي. آئي نو، مان ڄاڻان ٿو ۽ ڪجهه سوچان به ٿو. شهروز خان کي تنهنجي حاصل ڪرڻ جي ڊوڙ مان ڪڍي ٻاهر اڇلائيندس. شهروز، شهروز. توکي ڇا ٿي ويو آهي سوڍا؟ ڪهڙن خيالن ۾ گم رهندو آهين؟ هر وقت ويڳاڻو ۽ پريشان نظر ايندو آهين، ڇا ڳالهه آهي؟ نه بابا سائين، اهڙي ڪا به ڳالهه ناهي. نه مون کي گهر نه کاٽ، نه ٻچا نه ٻار، ته پوء مون کي الڪو ڇا جو ٿيندو؟ سوڍا، لڳي ٿو ته توکي عشق جي چوٽ لڳي آهي. ڪير آهي ڇوڪري؟ ٻڌاء مون کي. ڇوڪري؟ ڪهڙي ڇوڪري بابا سائين؟ منهنجي زندگي ۾ ته ڪا به ڇوڪري ڪونهي ڪا. ته پوء آخر اهڙي ڪهڙي ڳڻتي آهي جيڪا توکي اندرئون ئي اندر کائيندي پئي وڃي؟ بابا سائين، ناراض نه ٿيو ته هڪڙي ڳالهه ڪيان؟ چئو، ڇا اٿئي دل ۾؟ بابا سائين، مان ڏاڍو ٿڪجي پيو آهيان. ڊگهي موڪل تي وڃڻ ٿو چاهيان. سوڍا، ڇا تون منهنجي خدمت ڪري ڪري ٿڪو آهين؟ ها؟ بابا سائين، مان زندگي جي يڪسانيت کان تنگ ٿي چڪو آهيان. ساڳيون ڳالهيون، ساڳا ئي پنڌ، ساڳا ئي هٿن ۾ هٿيار، گهٽين ۾ ڀڄ ڀڄاڙو. بابا سائين، مان ائين ٿو محسوس ڪيان ته ڄڻ هڪ جڳهه تي پٿرائجي چڪو آهيان مان. بابا سائين، هاڻي ته مان زندگيء جا ڏينهن ٿو پيو ويٺو ڳڻيان. ٺيڪ آهي. ته پوء تون ڪجهه عرصي جي لاء ڪراچي واري بنگلي تي وڃي رهه ۽ ها ان شهمير تي به نظر رکجان. آهي ته موڳو مٽر پر ان تي نظر رکڻ تمام ضروري آهي. ڇا سمجهئي؟ ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.